چاچه قرآن یود کو و یریگ حدیث مبارک شروغلی چه پا جہنم شیو میدون دا روزانا دا طول جہنم ادغ میدون دا یرنا پورش او یاورا دا اللہ نا پناہ غوڑی پیغ میدون شننا یو کی آئی دا روزانا دا جہنم و دا میدون دیکھ کئی دا یرنا دا اللہ رب الجلال نا پورش او یاورا پناہ غوڑی پاکی شننا یو گنجائی منگیر دا اشدہالا چی روزانا دا جہنم دا میدون دا کئی والا یر دا دی اللہ نا روزانا ادغ منگورنا پورش او یاورا پناہ غوڑی دا منگیر ایک خفظ قرآن دی پر اللہ جوڑ کردا چی چا قرآن یود کو او بیئے ویر کو سمرد نقصان کی سادہ عزت من حافظان اکثر پدیش شریری چه مو قوت حافظات زشی زیوا وظیفہ حافظون تشای آمی کسونی دی پرادو چیرے دی دق سڑینا دی دق وڑکینا دی دق حافظنا قرآن ویر نشی و دا وظیفہ اما وظیفہ ندو دا دی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا وظیفہ شلی دو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا اغا ہستی دو کہ پیغمبر علیہ السلام دب بارش فرمینی دی کہ قد عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ یواب شاپ غربن ایک شیر دوے اغاروی پلوندے ٹیٹ سی ایمانہم کل جبال ادغی صحاباوے ایمانینا دا سید کا غرینا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چه سیک روزانا لس آیاتینا تیرائی دغنوی قرآن چیرے ویر نشی دی الف لام میم نبات ذالک الکتاب لا ریب فیہ دغنا انسا هم المفلحون رسا دا پینزا آیاتینا دی ذالک الکتابونا دا پینزا آیاتینا و آیت الکرسی هم فیہا خالدون رسا دا دری آیاتینا دی دا وطا آیاتینا شل و دی سورت بقرہ آخری دو آیاتینا آمن الرسولنا انسا علی القوم الكافرین رسا دا دو آیاتینا دی دا غن لس آیاتینا جوڑے دی دا لس آیاتینا جسے روزانات رائی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چی دخ خفیز نوی چرے قرآن ویر نشی و عزت من روایات شروغلی چی دوام آغا کس دخ خفیز قرآن مندوی حساب کتاب نوی دی میدان قیامت دہشت وی نوی دی میدان قیامت روب دبدباوی نوی نمبر دو آغا معزن چه دو او کولا دس ازانینا کریوی چه پا ازان بنده سو خستی نوی دا معزن وا پا میدان قیامت سے دے قیامت تیورے دے روب دبدبا پا دو بنده نوی بغیر حساب کتاب نوی جنت تدریمی و دریم آغا غلام چه دے اللہ دے حقوق خیالہ ستلائی و دے خپل ملک دے حقوق خیالیا ستلائی اغا غلام اغا نکار دغوا بغیر حساب کتاب نہ جنت تدری دمو عزت منے اللہ رب العالمین دا یو سعادت دا چے پچا بنے دے دو فضل ہوشی اختبار کئی دا عمر چے دا حافظ قرآن شو کتو سے نمو پتا اکڑا دوے ورد مخشوے دا نلتا اوشایی چے مطلعی خوڑ لی دی دش پہ و دائیوے دشتی پیرے کلام الہی دیتا تیر کی دا دے قرآن معجزادو عزت منے ہر نبی تا چی کیما معجزہ اللہ ورکڑیوا آدھے ایک پیغمبر دے مرک سر معجزہ ختم شلا دے میل دے پیغمبر معجزہ دا قرآن غٹ معجزادو اللہ پا دو امت بندے فضلو کو پیغمبر علیہ السلام دے دنیا نہ لوڑو وہ قرآن معجزہ دے قیامت رشا جون دی